န်ဆန်လုံစီမကူကြီးမိုက်ကြိတာဣဆိုင်ဆိုင်ကြီးဖာဣရန်ကိုပိနမိုက်ကြုံစီမရွေးနာငါရန်တကြီးဘာဝမစံဒုတ်တနာအဲဟိုစီဗိုင်းရပ်စ်စံဒိုရီစီမရှိချင်းတဲ့နမိတ်တမတ်တကနာကွန်မိုင်းလသာကလေးဟိုင်းတဲ့ခွေကူရန်စီဒါဆူရာယာစင်ဒါခူလာနာတကန်ထူမဒဒါရှမ်ယောရုံခဏီအဒီရှမ်ဒွိစင်ကတင်းကသာအဗဒီမဒီဘာရဲဆူဆန်ရွေးနဟိုင်းစီကရမ်နဗီကဝဟီနော့ဖြစ်စာအာကူရန်ကရမ်အယာနောဘာဟက်ကသာတကိတဲ့နုံဒါငစီပုံတရာမတ်တွေဟိုင်းတုံးတဲ့ဖုန်ချင်းမထက်ကြတဲ့ယမ်မတော်ရယမ်မတော်ပရငါစီအကျွန်းငွန်မကဘစ်မီလာတဲ့ဟမ်စီလာကောချက်ဒီဖုန်တဲ့علی مولمان شوہری حافظ حاجی مجید مسی چمبرا چمبرا مورے دے ہنگے کیا ہنگے دے کہہ رہا ہوں ارے کو مصاب سندو کھڑا بھائی سے تو بھائی بدھو نتی کنا کو نہ سندو رسو مدو تھا جرو نو مدو تھا جرا کا ادی اسنگ گرم بھائی سنگ ہوئے نہ اوے بن تھا جرا مدو شرک نے شرک خدا بو تھا جے تبا ادھر ادھر تھا جے پوچھ تا گھر نے انا بسی اللہ نے پیر پڑ پہن بسو اللہ کرتا ہم نے اور سیری با میام دی مرک رسو سیرو تو میم نو کر دی ਮਹਿਕ ਤੇ ਉਲਹਲ ਲੁਮਾ ਮਹਿਕ ਤੋਂ ਸਤੰਗ ਹੈ ਹਾਂ ਅਰੇ ਮਹਿਕ ਤੇ ਫਾਨੇ ਮੈਂ ਸੰਧੀ ਦੇ ਉਹ ਨਿਭੋ ਬਾਤ ਦੇ ਲੈ ਰੇ ਮਹਿਕ ਤੇ ਫਾਨੇ ਮੈਂ ਯੂ ਥਾਉ ਬਸੀ ਰੇ ਤਾਂ ਨਿ ਚੋਤਰਾ ਅਦਰ ਮਸੀ ਕੋ ਥੋ ਕੋ ਕਿ ਥੋ ਤੇ ਸੀ ਰੋ ਹੈ ਬਨ ਮੀ ਤੋ ਮਾ ਪੂਨ ਨੈ ਕੋਈ ਪੋਕ ਤੇ ਨਾ ਤਮ ਫਰ ਮੈਂ ਸੀ ਕਿਦਾ ਬਨ ਤੁਮ ਹਮ ਅਦੂ ਹੈ ਗਿਓ ਪਤਾ ਪੂਰਾ ਹੈ ਖੰਜੀ ਜੇ ਕਿ ਵਾਲ ਖਾਜ ਲਗਾ ਮਿੰਛੇ ਨ ਕੋਜੇ ਲਗਾ ਲੈ ਯੂ ਮੀ ਤੋ ਤੁਮ ਸੀ ਗਦਮ ਮਾਮ ਕਨਾ ਸੋ ਸੀ ਬਲੀ ਤਿਮ ਮੋ ਮੈਂ ਚੰਗ ਕੇ ਚੰਗ ਚੰਗ ਹੋਈ ਤੋ ਸੀ ਬਸ ਅਮਕ ਕਬ ਤੇ اور متم جنم کرتے میں ارے پا اتنا کاری جاتے ہیں باہر تو ماں بس ہو جک سی رسول اللہ نے جب ہی بتایا کہ خوف نے صحیح چنگا لے تو عمل عبادت تو دے نماز سن دے تو تیرے کوئی کوئی نورو کے نورو جہنم کی جنم کاری کان ادن کیسو کی رونو باہر رونو سی سن دو ہی بتو گا تو تھا جے رونو سم یاورم میں سم یا بھائی یاور سو تو تھا جے کوئی پن تے قران کے حدیث وان تے سم دی یاو میں قران جب تو نم مگا بانڈنگ تو رپتا چے نا تھپ چن بسی کنا می نے می تو مسم ہو با ما کوئی ہو با ما پتا کہ پیشم ہو پر ہم ہاں کمنا نام می تو رمے تن کنا گی ما ی ما پیت ما میت کی می پاتا جلی مو کنا گی پیشم کی تا جلی مو کنا گی ما کو تے تا جلی مو کنا گی ما کوئی دے چل تھم ادے ہم کے شو لی وی در سو تارا نی کو نی تھا ما چاہیے ما سو من قران سے چاہیے کیا سن تو مطلب قران تو یاو رمے ادو ہے تا تھا جے بھون نمبر تو سیہن با ہنگن با نہن با پھان با او نہ مکنا ای گتم اللہ کرتے مت ڈاکٹر سیری سے ہاں کون مگی لائے گی ماشی سے اور انا با میں لے میں ڈاکٹر میں ہم ساتھ تین لڑے کوئی چون جن بھی